بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 27 صفر المظفر، 2 ستمبر دی تاریخ اور 19ویں بدرہ۔ میں ممتاز طارق، تساں دے پہ وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ پاکستان دے وچ حالات اس قسم دے تھیندے ویندن کہ ہݨ جیڑھا ہے نا ظالم، او مظلوم لڳݨ پئے ڳئے، تے مظلوم ہے جیڑھا، او ظالم لڳݨ پئے ڳئے۔ اساݙے ملک دے وچ ݙو ادارے ہن، ݙو قوتاں ہن۔ ہک او جیڑھے امن و امان کوں خراب کریندن، او ڈاکو تھی ڳئے، او چور تھی ڳئے یا کہیں قسم دا مافیا تھی ڳیا۔ ݙوجھے او جیڑھے امن و امان کوں بحال رکھݨ دے واسطے کوششاں کریندن، اوندے وچ ساݙی پولیس تھی ڳئی یا ٻئے دیگر جیڑھے ہن سیکیورٹی ادارے تھی ڳئے۔ ہݨ ہک باریک جیہاں فرق ہے۔ میکوں اگر ڈاکو لٹ ونڄے ٹھیک نہیں لڳدا، میکوں اگر پولیس والا لٹ ونڄے ٹھیک نہیں لڳدا۔ میکوں تحفظ ݙیوݨ والا یا میݙا تحفظ خراب کرݨ والا، جیڑھے ویلے بے اصولی کرݨا پیا ہوسی، ظاہر ڳالھ ہے میں بے اصول بندے کوں اچھا کائنا سمجھساں۔ میں سوشل میڈیا تے ݙیہدا پیاں، میں ڈاکو جیڑھے ہن نا، اے کچے دے، اے ٹرینڈ کریندا پئے ہک بندہ، او یوٹیوب چینل بݨائی کھڑے، او آہدے سبسکرائب کرو، میں پیکج ہی کروا ݙیساں۔ ٹک ٹاک دے اتے مختلف قسم دیاں ویڈیوز انہاں دے حق وچ بݨدیاں پئن۔ ہک ٹک ٹاکر کوں میں ݙیہدا پیاں، او اصلوں اے آہدا پیا کہ اے ڈاکو ہے نا، اے بدمعاش ہے کنا، اے ٻہوں چنڳا بندہ ہے، اے یا ہے، اے یوں ہے۔ اوندا ریزن اے ہے کہ ہک باریک جہیں وچ جیڑھی لکیر ہے نا، او مٹدی ہوئی یا کم نمایاں تھیندی ہوئی نظردی پئی ہے۔ ہݨ ہک ہن کچے دے ڈاکو، ٻئے ہن پکے دے ڈاکو۔ میں پہلے وی آکھ چکاں کہ اگر پکے دے ڈاکو قابو کر گھنو تاں کچے دے ڈاکو کوئی مسئلہ ہی کائنی۔ کچے دا ڈاکو لوگیں کوں کیوں اچھا یا معصوم لڳݨ پئے ڳئے؟ اوندی وجہ اے ہے کہ او اپݨے نال تھیندے ہوئے ظلم ہن جیڑھے او ݙسݨ پئے ڳئے۔ گو کہ کہیں زیادتی یا کہیں ظلم دے بدلے دے وچ ہتھیار چاوݨ نامناسب ڳالھ ہے، لیکن لوگ جیڑھا ہے نا، اے ٻئے لوگیں کنے خوش ہوسن تاں انہیں کوں او پیارے نہ لڳسن۔ اگر ایݙو ہی خیر صلاح ہوسی تاں پچھے اوہی پیارے کائنا لڳسن۔ انہیں دی حمایت دے وچ لوگ ٻولݨ پئے ویسن، بجائے ایندے کہ انہیں دا بائیکاٹ کرن، بجائے ایندے کہ انہیں دے نال نفرت کرن۔ میں تہاکوں ڄلیندا پیاں اوں پاسے، ہک افسوسناک خبر ہے، ݙکھ دی ڳالھ ہے، تساں سارے دعا وی کریسو۔ کھری ڳالھ ہک سوشل میڈیا، فیس بک تے خاص کر پروگرام ہوندا، اوندے اینکر ہن ڈاکٹر عثمان بلوچ صاحب۔ انہیں دی رہائش اسلام آباد ہے، ویسے انہیں دا تعلق اتھیں ڈیرہ غازی خان دے نال ہے۔ انہیں لوگیں دی مظلومیت، لوگیں دیاں محرومیاں ایں حد تک اجاگر کیتن کہ ہک دفعہ او اقتدار دے ایوانیں کوں ہلا کے رکھ ݙتے۔ او ہر لمب، ہر بدمعاش، ہر زیادتی کرݨ والے دے اتے بندہ ٻولے اور اوندی سزا وی اوں چاتی ہے۔ او ہک دفعہ اپݨے ہی آبائی علاقے دے وچ وزٹ کرݨ آیا ودا، اوندے اتے جیڑھا ہے فائرنگ کیتی ڳئی ہے، اونکوں اللہ اوں ݙینہوار بچا گھدے۔ آپ وی زخمی تھئے، اوندا بیٹا وی زخمی تھئے، فیضان عثمان اوندا بیٹے دا ناں ہا۔ زخم بھر ویندن، لیکن شاید لوگیں دے دل دے وچ جیڑھی خلش ہوندی ہے، او باقی رہ ویندی ہے۔ ڈاکٹر عثمان صاحب کیس کوں پرسو کریندے رہ ڳئن، ݙیہدے رہ ڳئن، لیکن سسٹم تساں پاکستان دا ڄاݨدو، اڄ تک انہیں کوں ایں سلسلے دے وچ کوئی انصاف نہ ہا مل سڳیا۔ دوستیں دے، خیر خواہیں دے، رشتے داریں دے، ساریں دے آکھݨ کوں من کریں ڈاکٹر عثمان صاحب اوں پاسوں جیڑھا ہے نا ہتھ ہولا کر کے اپݨا تعلیم والے پاسے، بزنس والے پاسے، آن لائن ارننگ، ڈیجیٹل جیڑھے سافٹ ویئر ہن انہیں دے متعلق معلومات، ایں چیز دا جیڑھا ہے نا انہیں حتیٰ کہ غیر ملکیں دے وچ وی اپݨے کاروبار کوں ایں سلسلے دے وچ ودھائے، اتھاں سینٹرز بݨائن لوگیں کوں ٹریننگ ݙیوݨ دے واسطے، کمپیوٹر، ڈیجیٹل مارکیٹنگ تھی ڳئی، ویب ڈویلپمنٹ تھی ڳئی، ڈیٹا پروسیسنگ تھی ڳئی۔ ایں سلسلے وچ جیڑھے جیڑھے وی ذرائع دے نال لوگ کما سڳدن، روزگار حاصل کر سڳدن، روزی روٹی کھٹ سڳدن، ڈاکٹر عثمان صاحب اوندے اتے ٻہوں عرصے کنوں ہݨ کم کریندے پئے ہن۔ انہیں اپݨے گھر کوں ݙٹھے، انہیں اپݨے ٻالیں کوں ݙٹھے، انہیں پاکستان دے سسٹم کوں ݙٹھے، انہیں ایں چیز کنوں ہتھ کڈھ کے ایں طریقے دے نال ہݨ لوگیں دی بھلائی کرݨ جیڑھی ہے شروع کر ݙتی ہے۔ لیکن افسوسناک ڳالھ ہے کہ انہاں دا ہک بیٹا ہے، چھوٹا بیٹا ہے، تساں اوندی فوٹو وی ݙیہدے پیو، فیضان عثمان ایندا ناں ہے۔ اینکوں ٻہوں ڄہاڑے تھی ڳئے ہن، ایجنسیز والے، ویگو ڈالے والے آ کے اسلام آباد دے وچ چا گھدا۔ ہوں ویلے اوں ٻال کوں حراست وچ گھنݨ دے ویلھے انہیں کوں ݙسایا نے کہ اساکوں تھوڑی جہی انویسٹیگیشن کرݨی ہے، اساں انٹیروگیٹ کرݨوں، کجھ رابطے اور ضابطے دی کارروائی کرݨی ہے، اساں ولا تہاݙا ٻال جیڑھا ہے چھوڑ ݙیسوں۔ اور انہیں کوں آکھیا وی ہانے کہ تساں ایندے اتے شور و واویلا نہ کریسو، کہیں کوں کشا نہ آکھسو۔ انشاءاللہ اساں اے چھان بین تھوڑی جہی کرݨ دے بعد تہاݙا ٻال تہاکوں ولا ݙیسوں۔ لیکن ٻہوں سارے ݙیہاڑے گزر ڳئن، ہک والد، ہک والدہ یا اوندے سارے رشتہ دار، خاندان کے تک مطلب صبر کر سڳدا ہا۔ ولا اپڈیٹ کرݨ ہی چھوڑ ݙتا ڳئے انہیں کوں کہ اساں کیا ݙٹھے سے، کیا ساݙے ہتھیں آئے، کوئی رابطے، کوئی شواہد، کہیں ایہو جہیں غیر قانونی سرگرمی اچ او ٻال ملوث ہے، کائے نہیں، اوکوں چھڑیندے پیوں، نسے چھڑیندے، چپ تھی ڳئے ہر پاسوں۔ پچھے ظاہر ہے والدین جیڑھے نو پریشان تھیندن۔ ایں صورتحال کوں ݙیہدے ہوئے انہیں کافی ٹائم they بعد جیڑھا ہے نا، اڄ ایں ڳالھ کوں ڈسکلوز کیتے کہ میݙے بیٹے کوں جیڑھا ہے او اغوا کر گھدا ڳئے۔ ہݨ اینکوں قانونی طور دے اتے اگر ݙیکھوں تاں اغوا ہی آکھیا ویسی کہ تساں نہ اوکوں کہیں عدالت پیش کریندو، نہ تساں ݙسیندو اوندے والدین کوں کہ اساں اوکوں کتھاں رکھی کھڑوں، او زندہ وی ہے یا زندہ کائے نہیں، او کیڑھے حال دے وچ نیوے ݙسیندے۔ تساں کہیں قسم دی معلومات ہی والدین کوں نیوے ݙیندے۔ والدین دی پریشانی جیڑھی ہے او کے تک مطلب ہے والدین اوکوں افورڈ کر سڳدن۔ بالآخر انہیں شودیں ݙسے اور آکھے اوں کنے پہلے کہ اساݙا ٻال ضائع تھی ونڄے، کیوں نہ اساں آواز اٹھاؤں، اوندے بارے آکھوں تے ݙسوں۔ ہݨ انہیں مطلب ہے آپ جیڑھا ایں ڳالھ کوں ڈسکلوز کیتے، میں انہاں دے نال رابطہ کیتے می، او شاید بزی ہن کتھیں، میکوں مزید ڈیٹیل نہیں ݙس سڳے۔ انہیں میکوں اتنا ݙسے کہ اڄ شام کوں میں اپݨے پیج کھری ڳالھ دے اتے 8 وڄے سارے دوستیں کوں، بھراویں کوں، جیڑھے ساݙے خیر خواہ ہن، جیڑھے ایں سلسلے دے وچ پریشان ہن، ڄاݨݨ چاہندن، میں پوری ڈیٹیل دے نال ہر ڳالھ ݙسیساں۔ تساں انہیں کوں سݨ گھنسو، نہ تے میں کل ولا تہاکوں ایں سلسلے دے وچ اپڈیٹ کریساں۔ سارے اساں تساں دعا منگݨی ہے، ٻال کہیں دے وی ہوون، انشاءاللہ سلامت رہن۔ ایں سلسلے دے وچ اساں سارے پاکستانی جیڑھے متفق ہیں، ریاست دا احترام کرݨا چاہیدا ہے، آئین دا احترام کرݨا چاہیدا ہے۔ کوئی بندہ اگر کہیں قسم دی غیر قانونی سرگرمی دے وچ ملوث ہے، اوکوں انٹیروگیٹ کرو، تہاݙا حق بݨدے، اوندی تفتیش کرو۔ اگر اوندے کوئی تانے بانے کتھیں ملدن تے اوکوں سزا ہی ݙیو قانون دے مطابق۔ لیکن اے چیز وارے نہیں کھندی کہ کہیں بندے کوں چاؤ، اوکوں گم کر ݙیو، پتہ ہی نہ ہووے کہیں کوں کہ بھئی او ڳیا کیݙے وے، او کینجھے حال دے وچ ہے۔ اچھا، اے ݙسݨ تے حق بݨدے کہ اوندا جرم کیا ہے۔ ساݙی تفتیش جیڑھی ہے او کیڑھے پاسے ڳئی ہے۔ والدین کوں اتنی سدھ تے ݙسݨی چاہیدی ہے، اتنی خبر تاں انہیں دا حق ہے۔ تساں سارے لوگ جنہیں دے حق دے وچ کݙاہیں ڈاکٹر عثمان ڳالھ کیتی ہئی، تہاݙے مسئلے مسائل دے وچ تہاݙی کوئی مدد کیتی ہاسی، تہاݙی بے نوائی کوں ایوان دے اقتداریں دے وچ پہنچایا ہاسی۔ ڈاکٹر عثمان صاحب جیڑھے ویلے ڳالھ کریندے ہن نا، انہیں دا پروگرام براہ راست ڈی پی او، آر پی او اور ایڈیشنل I G level دے افسریں دے وچ براہ راست سݨیا ویندا ہا۔ کہیں جاہ دے اتے پولیس کہیں قسم دی زیادتی کیتی ہے، کہیں وݙیرے زیادتی کیتی ہے، ڈاکٹر عثمان صاحب اوندے اتے آواز اٹھائی ہے، بلکہ مظلومیں دے گھر تک وی انہیں ونڄ کے انہیں کوں ہیلپ آؤٹ کرݨ دی کوشش کیتی ہے۔ ڈاکٹر محمد عثمان بلوچ صاحب دی کہیں دے نال کہیں قسم دی کوئی چنڳائی ہئی، اونکوں یاد کر کریں اللہ دے حضور دعا منگائے کہ اللہ انہیں دے بیٹے کوں سلامت رکھے، اللہ انہیں کوں کہیں تکلیف کنے بچاوے اور اللہ ہر کہیں دے ٻالیں کوں بچاوے۔ اللہ اساں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔